جی، اگر آ دعائے قنوت باید مردم یاد بکن، مسلمان ہرچی کہ قرآن و حدیث عربی دعایاں باید مردم چہاں مستغنی مبی، آہانی یاد کنگ کوشش بکن۔ اے چو گران نہ، یکے ہمت بکن، روچے یک ریزگے یک الفاظے یاد بکن، قطرہ قطرہ سے دریا بنتا ہے۔ اگر آ دعا یاد نہ انت تو مردم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله۔ اے درستانا ونت کت کن۔ اور باید ایں کہ دعائے قنوت چو گران نہ ایں، آئی ءَ مردم کمو کموکا یاد کنان بکن۔ دعائے، بہترین دعائے۔ اگر اے دعایانی معنی و مقصد ما شما بزانتیناں تو اشانی واسطہ ما چنچو پیسہ خرچ کت و یاد کنگ کوشش کو، بلے چونکہ ما نزان اشانی قدر و قیمت ءَ، بلے پدا ہم کوشش مردم بکن، بایدیں یاد بکن۔ و اگر یاد نہ انت تو سئے براں یا ہفت رندا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، ہمشی ءَ مردم بوانی۔ بلاہیں دعائے، اے جامع دعائے، اشی توکا درست مان انگو۔ ہرچی کہ دنیا ءِ شری و خوبیاں اور ہرچی کہ آخرت ءِ شری و خوبیاں درست اے دعائے توکا موجود انت۔